فأنا ناصح لإخواني بالصدع بالحق، تبيض وجوههم. السكوت في مسألة الحزبية يضرها، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. سلامي على دماج ورجالها والشيخ يحيى ودار العلم يا سعد بانيها. Saudara akan dimulai baikunya. Yang masih di luar masuk. Yakub, Qra. قال البيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل الذي من أقسام الحديث عنده وكل واحد أتى وحده. أولها الصحيح وهو اتصل إسناده ولم يشد أو يعل، يرويه عبد ضابط عن مثله معتمد في ضبطه ونقله، والحسن المعروف ذوقا وغدت رجاله لا صحيح اشتهرت، وكل مع الرتبة في القصر فهو ضعيف وهو أقسى من ذكر، وما أضيف للنبي المرفوع وما لتابع هو المقطوع، والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن، وما بسمع كل راو لم يتصل مسلسل كل ما على وحي أتى استوى والله لما الفتى فذاك قد حدثني لقائما أو بعد أن حدثني تبسما عزيز مروي اثنين أو ثلاثة مشهور مروي فوق ما ثلاثة وعنن كعن سعيد من كرم مهم ما فيه راو بشم كل ما قلت رجاله على وجده ذاك الذي قد نزل وما أتته إلى الأصحاب من قول وفعل فهو موقوف ذكر ومرسل منه صحابي فقط وكل غريب ما روى راوي فقط وكل ما لم يتصل بحاله إسناده من قدر الأوصال المعضل ساكت من إسلام وما أتى مثلثا نوعان الأول الإسقاط للشيء وأن كان كل ممن فوقه بأن وأن والثاني لا يثبته لكن يصف أوصافه بما به لا ينعرف وما يخالف ثقة فيه ما لا فالشاذ والمقلوب باسم نزلا إذن راوي مع راوي جسم وقلب إسناد من متن جسمه والفرد ما قيدته بثقة أو دم أو قدر على روايته وما من علة وموت أو هو معلل عنده قد عرف ومن خلاف سند أو متن مضطرب عنده غير الفن والمدرجات في الحديث ما أدت من بعد ألفاظ رواة اتصلت وما روى كل قرير عن أخيه مدبج تعرفه حقا وصحيح متفق حق فقط متفق لفظا وحسبا متفق وضده فيما ذكرنا مختلف مختلف متفق الحق فقط وضده مختلف شخص الغلط والمنكر فرد به راو غدا تقليده لا يحمل تفردا متروكه مع واحد بإنفرد ويسمع لضعفه وهو غرض والكذب المختلق المنصوب على النبي فذلك الموضوع وقد أدت الجوهر المقنون سميتها مندومة البيكوني فوق 30 من 40 عدد أبياتها ثم بهذه الحسنة. أبدأ بالحمد صليا على محمد هذا النبي الابتلاء مزيد من أقسام الحديث وكل واحد أتى وأتى أول وثاني وهو متصل إسناد وعلى المسد أو الأرض تزال الواضح من المسلم مكتبة لربه ونقله والحسن المعروف طرقا وهذا استجاده لا خطائر سار فكل ما ينكره قصر فهو ضعيف وهو أقسام الكتب وما أضيف للنبي المرفوع وما للذاكر والمقطوع والمسند المتصل الإسناد من غير حتى المصطفى ولم يبن وما بسبب كل راو يتصل إسناد للمصطفى فالمتصل مسلسل كل ما على وسط مثل مثله وهو ينبع المثل
فذاك قد حدثني قائما أو بعدا حدثني تبسما عزيز مروي ثلاثة منصور مولي فوق من ثلاثة معنعن كعن سعيد عن كرم ومحمد فيما ولم يتم وكل ما وكل ما قال الرجال على ولدوا ذاك الذي قد نزل وما مسعود الأسعد من قول وفعل وهو موقوف نكر ومرسل من صحابي سقط قول غريب ما رواه فقط وكل ما لم يتصل بالحال إسناد منقطع الأنصار والمؤمن السادس بالإسناد وما أتى مثلث النوعان الأول مسقط بسيد وعن ويقول عمل فوقه بعنوان والثاني لا يذكر لكن يصف أوصفه بوجه لا ينعرف وما يقال ثقة في الملأ فالساد والمقلوب اسمان تلا إبدال الراوي ما براوي اسمه فقلب الإسناد لمسجد اسمه والفرد ما قيدته بثقة أو جبر أو قدر على روايته وما بعلة همود أو خفاء وعلى عندهم قد أُلِفَ ونزل بسند أو متن مضطرب عنده غير الفن والمدرجات بالحديث ما أتت من بعد ألفاظ واتصلت وما روى كل قليل عن أهل مجبد الفأر في حق المنتهي متفق لفظا وخط المتفق حديثه مختلف الفصل حديثه فيما ذكر مختلف متفق فقط حديثه مختلف الفصل والمنكر فضله والهدى تأويله لا يحمل التفرد أتركه مواهب بالفرد وأجمع لضعفه فهو قرد والكذب المختلف المصنوع على النبي فذلك الموضوع وقد أتت كالجوهر المكنون سميتها منظومة البيتون فوق 30 ب40 أتت أبياتها ثم بخير ختمت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فإن شاء الله سبحانه وتعالى نحاول في خلال هذه الفترة التي نبقى عندكم إن شاء الله تعالى أن نشرح منظومة البيقوني في المصطلح شرحا مختصرا مفيدا إن شاء الله، شرحا مختصرا مفيدا، ونستمد العون من الله عز وجل، فالله سبحانه وتعالى هو الذي يعين الإنسان ويسدده. ويكون لنا في كل يوم هذا الوقت بعد قراءة القرآن ما شاء الله من الوقت. نبدأ بعد ذلك درسا في المصطلح بما يسره الله سبحانه وتعالى. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah wa ala alihi wa sahbihi wa mawalah. Amma ba'd. Insyaallah taala kita akan mengambil yaitu al-matan al-baiquniyah. Kemudian kita memohon pertolongan kepada Allah Subhanahu wa taala selama ada di sini di antara kalian, insyaallah Syekh Abu Bakar Abdul Razak An-Nahmi akan memberikan kepada kita syarah Al-Baiquniyah, syarah mukhtasaran mufidan, insyaallah taala syarah yang ringkas dan tapi insyaallah berfaedah. Dan insyaallah daras Al-Baiquniyah itu setelah kita murajaah Al-Quran, kemudian kita itu mengambil daras Baiquniyah. Insyaallah baca asar murajaah Al-Quran terlebih dahulu,
kemudian kita belajar. ويحرص إن شاء الله الأولاد والإخوة جميعا على حفظها، فحفظها يعينك إن شاء الله على فهم المصطلح، وكل يوم يسمعها واحد أو اثنان. Baik, insyaallah untuk semuanya itu menghafal, baik anak kecil atau yang besar, semuanya menghafal. Karena apa? Karena menghafal matan itu sendiri akan membantu kita untuk bisa memahami dan lebih paham tentang ilmu mustalah. Dan insyaallah setiap harinya membaca itu matan satu ataupun dua orang. ونقرأ الآن في هذا الدرس اليوم نذكر مقدمة عن مصطلح الحديث. أولا بارك الله فيكم، اعلموا حفظكم الله أن علم المصطلح يعتبر من العلوم المهمة. علم المصطلح يعتبر من العلوم المهمة لأنه يميز الصحيح من السقيم، يميز الصحيح من السقيم. فلهذا رب عبادة أو طاعة قائمة على بدعة، عبادة مبتدعة قائمة على حديث ضعيف. تجد البعض ربما يتعبد لله عبادة ربما 20 أو 50 سنة ويعتمد على حديث ضعيف. فلهذا علم المصطلح علم يعتبر في غاية الأهمية. Ketahuilah bahwa ilmu mustalahul hadis termasuk bagian ilmu yang sangat penting. Karena ilmu tersebut berkaitan dengan, yaitu bisa seseorang menilai hadis itu sahih ataupun dhaif. Sebab terkadang ada seseorang mengamalkan amalan taat, amalan kebaikan, akan tapi amalan tersebut dibangun di atas hadis yang dhaif. Padahal orang itu mungkin bisa sampai 20 tahun beramal amalan demikian, tapi dibangun di atas hadis yang dhaif. Oleh karena itu, mempelajari ilmu mustalah itu termasuk perkara yang sangat penting. فهذه مقدمة مختصرة عن علم مصطلح الحديث. أولا، ما هو مصطلح الحديث أو ما هو علم مصطلح الحديث؟ الجواب هو علم يبحث عن أحوال السند والمتن. ما هو علم مصطلح الحديث؟ الجواب هو علم يبحث عن أحوال السند والمتن. ما موضوعه؟ الجواب موضوعه السند والمتن. ما موضوعه؟ الجواب موضوعه السند والمتن. ما هي ثمرته؟ ما هي ثمرته؟ ثمرته تمييز الصحيح من السقيم. ثمرته تمييز الصحيح من السقيم، فيعمل بالصحيح ويترك الضعيف، يعمل بالحديث الصحيح ويترك الحديث الضعيف. نعم. Kemudian disebutkan pada awal muqaddimah ini, yaitu apa yang dimaksud dengan ilmu mustalahul hadis. Apa yang dimaksud dengan ilmu mustalahul hadis? Ilmu mustalah al-hadis adalah ilmu yubhas an ahwali sanad wal matan. Yaitu sebuah ilmu yang dibahas di dalamnya keadaan-keadaan sanad dan juga keadaan-keadaan matan. Sehingga kemudian apa maudhu', yaitu apa maudhu' yang dibahas di dalam ilmu mustalah. Maka pembahasan dalam ilmu mustalah tentunya adalah pembahasan tentang sanad dan juga pembahasan tentang matan. Kemudian apa hasil atau buah dari belajar mustalahul hadis? Hasil ataupun buah belajar mustalahul hadis yaitu seseorang bisa mengetahui mana hadis as-sahih dan mana hadis yang dhaif, sehingga hadis as-sahih diamalkan dan hadis ad-dhaif ditinggalkan. ومن أحسن ما كتب في المصطلح المختصرات المنظومة البيقونية. من أحسن ما كتب في
في المصطلح من المختصرات المنظومة البيقونية. والمنظومة هي من النظم، المنظومة هي من النظم. تعريف المنظومة هي من النظم، وهو جمع الأشياء على هيئة متناسقة. المنظومة هي من النظم وهو جمع الأشياء على هيئة متناسقة. أعيد هذه الفائدة: المنظومة هي من النظم وهو جمع الأشياء على هيئة متناسقة. وقيل فيها المنظومة البيقونية نسبة إلى الذي نظمها، البيقونية نسبة إلى الذي نظمها وهو البيقوني، البيقوني الذي نظمها وهو الدمشقي الشافعي. اختلف في اسمه ولا يضرنا الاختلاف في اسمه، قيل إن اسمه عمر وقيل طه وقيل محمد، ولا يضرنا الاختلاف في اسمه، لا يضرنا ولا يؤثر في هذه البيقونية. فالبيقونية يظهر أن الرجل كتبها بإخلاص، فقد جعل الله فيها البركة وانتشرت وحفظت عند كثير من الناس وشرحت، شرحها كثير وكثير شرحها. فإذا لا يضرنا الاختلاف باسمه ما دام أن الأبيات طيبة ومفيدة. فهذه فائدة مختصرة أن البيقونية نسبة إلى البيقوني الذي نظمها. اختلف في اسمه، قيل عمر بن محمد وقيل طه، والله المستعان. Kemudian yang berikutnya bahwa di antara mukhtasarah, kitab-kitab yang ringkas yang ditulis di dalam mustalah, di antara yang paling baik adalah yaitu matan atau nazm Mandhumah al-Baiquniyah, Mandhumah al-Baiquniyah. Dan zahir Mandhumah al-Baiquniyah ini adalah dinisbatkan kepada al-Baiquni karena penulisnya adalah diperselisihkan. Ada yang mengatakan Toha, ada yang mengatakan Umar, ada yang mengatakan Muhammad. Al-muhim tidak membahayakan kita walaupun namanya tidak terang dan jelas. Akan tapi yang penting bahwa mandhumah ini mandhumah yang baik dan bagus, dan zahir dari ini semua insyaallah menunjukkan keikhlasan dari si penulis sehingga mandhumah ini banyak dihafal oleh manusia dan banyak dipelajarinya. Adapun pengertian mandhumah adalah jamul asya' ala hayatin mutanasiqah, yaitu mengumpulkan sesuatu dalam bentuk yaitu kesamaan, yaitu diatur dengan wazn, aturan-aturan syair dan abyat dan bait, sehingga menjadi al-mandhumah. إذن اليوم نبدأ بالبيت الأول. قوله رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل. أبدأ أي أبتدئ، بالحمد أي بالحمد لله. أبدأ أبتدئ، والحمد هو الثناء على الله. الحمد هو الثناء على الله، وصف المحمود بصفات الكمال، وهو خلاصة الحمد هو الثناء على الله. بالحمد أي بالحمد له. كلمة الحمد له هي الحمد لله، الحمد له هي الحمد لله. فإذا المعنى أبدأ بالحمد أي أبتدئ بالحمد لله، وهو الثناء على الله، وهو قول الحمد لله. أبدأ بالحمد مصليا على. إذن هذا نقف عند هذه النقطة. أبدأ بالحمد، أبدأ بالحمد. تفضل. قال البيقوني رحمه الله تعالى: أبدأ بحمد مصليا على محمد خير نبي أرسل. Qaluhu abda'u bimana abtadi'u, itu penulis mengatakan saya memulai yaitu matan tersebut bil hamdi, itu dengan muji Allah Subhanahu wa taala. Alhamdi ay alhamdulillah. Kemudian alhamdu adalah asana ala Allah azza wa jalla,
Tayyib bikamali sifatihi wa asma'ihi wa sifatihi, yaitu karena kesempurnaan nama-nama Allah Ta'ala dan sifat-sifat Allah Subhanahu wa Ta'ala. Itu yang maksud dengan alhamdu. Itu alhamdu, itu alhamdulillah. Qauluhu musalliyan ala Muhammadin, musalliyan as-salatu على النبي صلى الله عليه وسلم كما قال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فإذا الصلاة من الله على نبيه الثناء عليه، والصلاة من الملائكة الاستغفار له، والصلاة من الخلق الدعاء مصليا على. Kemudian kalau musalliyan ala itu mengucapkan salawat pada Nabi Muhammad sallallahu alaihi wasallam, yaitu melaksanakan perintah Allah Subhanahu wa taala, innallaha wa malaikatahu yusholluna 'alan nabi ya ayyuhalladzina amanu shallu 'alaihi wa sallimu taslima. Yaitu bahwasanya sesungguhnya Allah Subhanahu wa taala memberikan salawat pada Nabi sallallahu alaihi wasallam. Salawat dari Allah taala artinya pujian. Adapun salawat dari para malaikat artinya istighfar. Artinya istighfar. Kemudian salawat dari makhluk yaitu dari umatnya adalah yaitu bimana doa. Wa yustahsan an tajma'a baina as-salati was-salam alayhi. Ka'an taqul sallallahu alayhi wa ala alihi wa sallam. فإن إذا قلت صلى الله عليه وسكت فيه نقص، وإذا قلت عليه السلام فيه نقص، ولهذا أفضل شيء أن تجمع بين الصلاة والسلام، لأن صلى الله عليه وعلى آله وسلم للآية إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فهذه فائدة طيبة أن تجمع بين الصلاة والسلام عليه. Kemudian termasuk perkara yang baik yaitu seseorang ketika membaca salawat dan juga membaca salam, ya, membaca salawat dan juga salam sallallahu alaihi wasallam. Baik. Kalau cuman sallallahu alaihi kurang ataupun alaihi salam juga kurang, tapi yang paling lengkap itu dikumpulkan antara as-salat, salawat dan as-salam. Sebagaimana ayat yang telah dibacakan, ya ayyuhalladzina amanu sallu alaihi wa sallimu taslima, sehingga as-salat dan salam. Musalliyan ala Muhammadin khairi nabiyyin ursila. Muhammad huwa nabiyuna Muhammad sallallahu alaihi wa alihi wasallam. سماه جده بهذا الاسم محمد. وقيل معنى محمد أي الذي يحمده أهل السماء وأهل الأرض، محمد، وهو محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم إلى آخر نسبته صلى الله عليه وسلم على محمد. وقد جاء في القرآن الكريم في 4 مواطن، في سورة آل عمران، وفي سورة الفتح، وفي سورة محمد، وفي سورة الأحزاب محمد رسول الله والذين معه. وقوله عز وجل ما كان محمد أبا أحد من رجالكم. وهكذا أفإن مات أو قتل أو نعم وما كان نبيا وما محمد إلا رسول قد خلت من قبل الرسل. طيب وآية في والذين آمنوا محمد في سورة الفتح. الشاهد أن محمد نبينا صلى الله عليه وسلم ذكر في القرآن 4 مواطن، ومن اسمه أحمد ذكر أيضا في آية في سورة الصف، ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. هذا معنى هذه الفائدة حول هذا. قوله Muhammadin khairi nabiyyin ursila, bahwa Muhammad sallallahu alaihi wasallam itu nama yang mana kakeknya memberikan nama padanya, Muhammad ibn Abdullah bin Hashim ila akhir. Kemudian
makna dari Muhammad di antara maknanya adalah yaitu orang yang dipuji oleh penduduk langit dan juga penduduk bumi. Kemudian min babil faidah bahwa nama Muhammad SAW dalam Al-Quran datang pada 4 tempat. Yang pertama dalam surat Al-Imran, wa ma Muhammadun illa rasulun qad khalat min qablihi rusul. Dan bukanlah Nabi Muhammad melainkan seorang rasul yang mana telah berlalu sebelumnya para rasul. Dan juga surat Al-Ahzab, maka Muhammadun aba ahadim min rijalikum walakin Rasulullah wa khataman nabiyyin. Kemudian juga di dalam surat Al-Fatah dan surat Muhammad, itu Muhammad Rasulullah walladzina ma'ahu asyidda'u 'alal kuffar ruhama'u bainahum. Ini min babil faidah, yaitu kesimpulannya datang dalam 4 mawadi. Kemudian juga dalam Al-Quran dalam surat Shaf datang dengan nama Ahmad, yakni min babi ismuhu Ahmad. Kesimpulannya bahwa Muhammad SAW adalah nabi kita yang mulia. على محمد خير نبي أرسل أفضل الأنبياء هو نبينا محمد صلى الله عليه وسلم وهو أفضل الرسل والدليل قول الله تعالى كنتم خير أمة أخرجت للناس. فإذا كانت هذه الأمة لها الخيرية باتباع النبي صلى الله عليه وسلم فهو أفضل الرسل. وهكذا هو أفضل العزم، والعزم 4: محمد صلى الله عليه وسلم ونوح وإبراهيم وموسى وعيسى وهو أفضلهم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبي من بعده وأوحينا إلى إبراهيم وموسى وعيسى بن مريم. طيب فهو هؤلاء الرسل هو أفضلهم. وهنا مسألة التفضيل بين الأنبياء، هل يجوز أو ما يجوز؟ التفضيل بين الأنبياء نتكلم عنها أن مسألة التفضيل أنه إن كان من باب الخصام والمنازعة فلا يجوز، الخصام والمنازعة فلا يجوز. أما من حيث تفضيل النبي وذكر فهذا أمر لا بأس به. والرسول قال لا تفضلوني على الأنبياء إنما من باب التواضع، وإلا فهو أفضل الأنبياء. قاله خير النبي أرسل bahwa Nabi Muhammad SAW afdalul anbiya wa rusul, yaitu Nabi yang paling afdal dan para rasul yang paling afdal, dan juga paling afdal di antara ulul azmi minar rusul. Dikali ta'ala inna awhayna ilaika kama awhayna ila nuhi wa nabiyina min ba'dih. Kemudian faedah yang berikutnya juga khairin Nabi ursila, apakah boleh itu at-tafdil baina ar-rusul, yaitu kita mengatakan bahwa rasul ini lebih afdal daripada yang lain, Nabi Muhammad SAW lebih afdal daripada yang lain. Maka beliau memberikan jawaban, jika ala sabilil munazah wal mukhasamah, pertikaian, maka tidak. Akan tetapi jika menyebutkan suatu kebaikan, maka yang demikian itu adalah tidak mengapa. Adapun qaul Nabi sallallahu alaihi wasallam la tufaddiluni 'ala al-anbiya min bab tawadhu, janganlah kalian melebihkan saya dibandingkan para nabi, ini adalah maksudnya min bab at-tawadhu. Idzan al-yawm naqif huna wa nastamir insyaallah hatta nukmilha biidznillah. Insyaallah hari ini sebagai mukaddimah, kemudian berikutnya insyaallah akan dilanjutkan pelajaran tersebut.